Subscribe to the Tajweed UL Quran worldwide to learn Quran with Tajweed and Islamic education and contact us to join online classes. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شين فتح الش، ها يا كسر هي، شهي، دال دبل ضم دن، شهيد، عين فتح ع، ضايا كسر ضي، ميم دبل ضم من، عظيم، قاف فتح ق، رايا كسر ري، با دبل فتح بن، قريبا، كاف فتح ك، رايا كسر ري، ميم دبل كسر من، كريم، ميم فتح م، جيم يا كسر جي، دال دبل ضم دن، مجيد، ميم ضم مو، حايا كسر حي، قو دبل ضم طن، محيط، نون فتح ن، عين يا كسر عي، ميم دبل كسر من، نعيم، يا فتح يا، تا يا كسر تي، ميم دبل فتح من، يتيما، يا فتح يا، سين يا كسر سي، را دبل فتح رن، يسيرا، ذال ستاندينج فتح ذا، لام كسر لي، كاف فتح ك، ذلك، قاف ضم قو، رايا فتح ري، شين دبل كسر شين، قريش، عين، عين يا كسر عي، شين فتح ش، تا دبل كسر تن، عيشة، ميم واو فتح مو، همزة ستاندينج ضم او، دال فتح د، تا ضم تو، موؤودة، ميم واو فتح مو، ضاد واو ضم ضو، عين فتح ع، تا دبل ضم تن، موضوعة، ميم فتح م، واو ألف فتح وا، زايا كسر زي، نون ضم نو، ها ستاندينج ضم هو، موازينه، يا واو فتح يو، ميم فتح م، همزة كسر إي، ذال دبل كسر ذين، يومئذ،